فيه ليلة، ليلة القدر، من حرمها حرم الخير كله، هي ليلة خير من 1000 شهر. ليلة عبادة فيها خير من عبادة 84 سنة. تولي انت تخيل هذيك الليلة تجوزها كامل في الله واللعب. ومن بعد واش تقول كي نقصروا معاك؟ واش تقول لي؟ تقول لي ما بقاتش بنة رمضان. راك تحوس على البنة، البنة وسيدي رمضان، يعني وين هذه منين؟ والبركة اللي تحوس عليها انت في رمضان واش هي؟ تقول رمضان فيه بركة كبيرة، ما شاء الله جوزنا رمضان وما شاء الله ورجعناه إنسان، درنا له سميناه سيدنا رمضان، سيدنا رمضان، ورجعناه سيدنا وقلنا وجدنا له روحتنا مليح، حتى الطواصيري هذاك الغلاف نتاع الطابلة بدلناه، علاه؟ انتظارا لرمضان. وربي قال لك اغسل حيوط تاع قلبك 15 يوم قبل رمضان. يطلع الله على أهل الأرض في ليلة النصف من شعبان فيغفر لكل مشاحن، فيغفر لكل أحد، لكل أهل الأرض إلا مشرك أو مشاحن. وقال لك اغسل قلبك، وجد روحك 15 يوم قبل رمضان. انت لا لا، جبت الحيوط نتاع الكوزينة غسلتهم وغسلت وبدلت الماعن وبدلت كلش وجدت روحك وقلبك مازال مشاحن. نقول لك علاه؟ لاننا والله ما نعتقدوا انه شهر عباده، نقولوا بصح في العمل تاعنا ماناش نعتقدوا هذا الاعتقاد، الا الناس الصالحين اللي راهم حقيقة يغتنموا هذا الشهر الكريم، وانما نتكلم على عموم الامة. ولهذا لماذا نستعد في رمضان اليوم؟ كاننا نستعد لحرب. شوف استعداد كاننا نستعد لحرب. رمضان بالنسبة لنا نعطي لك الصورة الدقيقة فيه وشن هي. وكأن رجلا، وكأن أحدا من الناس جاءنا بنبأ وقال لنا في أول رمضان لما يظهر هلال رمضان ستأتيكم مجاعة وسيهجم عليكم جيش عظيم، راح تجيكم حاجة كبيرة ترقبوها، ديروا لها حساباتها. وش درنا حنايا؟ ولينا نحوسوا، التجار يحتكرون والناس يبحثون والصحافة تتكلم والإعلام يتكلم وتدابير حكومية وأسواق جوارية وكلام على أسعار وعلى اللحوم، ونجيبوا شوف ناس متخصصين في المستهلك.